سلام طعنا حوالي او نيلو معنت فيديونا دما او زعلت زي او زمحاورا ميديا ازراربتي خوينم زعل فيديوتاتن قالوت اواناوي حدش تحبريتاتن بحارب مخان كنكاتاتل حيزلكم قريبا يخو اول سعيد زوصل صمدو اب هاجر امريكا مس منغست امريكا نبعلو نخون ابعلي جنرال تحدث ورده اجدا تغيرلو دكتور دورصين غرميكيل اتنا اجدا ورقت صحيفو كم زداخلو مرجع صحنالو تمالاماسيو أكلات تام سراويتن تجراي نزول كسر أبتعت غيدي كم زتوه كاب كل تجراي عبريتاتنا وتشيركب الله نيرتران تحجزك أب السودان كتحجزك كتخليا أب إثيوبيا كتحجزك كتخليا أب أي بحر كتحجزك كتخليا أب كالون مسير ترام سرح 4 حنت كم زلوينا نرجعلنا اول سعيد صمدو 36 نو مور وار وق يلن زياتو من كالوتن نايز علت زي كالوت حدش تحبريتات بحار بمخان كنرينا سناي مكتتال انو يسلك عبيتي نچانال زي حدش لونكم ساعات لايك شير سبسكرايب ندغوركم جمروا نغصل شمباركس فتوات تختتلتي كم اتو مدب كخوننا ابلعلي غزياو محدار ليتنال جنرال تادس ورده اجدا كم استغبره ات اجدا سودما بدكتور دبرصين غبر ميكائيل كم استصحفه زوصه حدش حبريتان نيه استي ات حبريتان سو انتاي يمسل نزبل كم سب تختتلنا نملس سبر جنالني ابعلي جنرال تحدث ورده اجدا تغيرلو زمال دما جنرال تحدث ورده كم مغاوي 30 دحر جميرو زونه يكون سب كاجدن كشومن كم زيخل تنغيرو ونيريو زنغر دما بمتحس تمالي ني تግራይ ቴሌቪዥن ስራሕ መካይ ዝኾነ አባሪ ገረስላሴ አግደ ካኒዮ ኾዘል ደብዳቤ ጽሒፍ ነይሩ ካብዚ ብመቀጻል ድማ ንኸለታ ማርሐውን ንምእጋድ ዝተፋለ ስራሕት ምንቅሳስ ከም ዝሰርሑ ዘሎ ተዓዝዮም እቶም ስትራቴጂክ መሪሕነት ዝባሉ እቶም ተሻዓንተ ካብ TDF-ን ከሕወሓትን ተውጻጽኡ ሓይሊ ናብ ስብሰባ ብምእታይ ታደሰ ወረደ ንኽእገድ ወሲኖም ለው እቲ ስትራቴጂክ መሪሕነት አቦ ወንበር ዝኾነ ድማ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል እቲ ንኣገዳ ወረቐት ጽሒፉ ከም ዝደኣኸሉ መረጃ ጽሒናሎ ይቐኒለይ يفتوا تخاتتلتي ات فيديو نتخاتتلكم يمثل مالتون عاوز حس ساعات غزياو محدار ليتنال جنرال تادس ورده اجدا كم استغورلو ات اجدا سودما بوغن دكتور دبرصين غبر ميكائيل تصحيفو كم زموصو اندا تحبر يركب ويكع از حونازي كم مرداتا حيزلنا قريون يخلوكم يفوتو عاوز حس ساعات بوغن ملا تግራይ غزياو محدار ليتنال جنرال تادس ورده عصوم منغست بلصغنا مخانو اندا تحبر يركب از غداي زدما نا حقنتو اندا تصغع يركب مالتون غزياو محدار ليتنال جنرال تادس ورده سكازا حس ساعات اب تግራይ اخول زخونه لمعات ويكع سرحيت كم زي كايده اندارانايو نركب كواداس بانصارو تግራይ حنفشفش اتولا مهلاو كلنا نفلطو حق يو خلوكم يفوتو شمباركس فتوات تخاتتلتي از خبر انا استي نفزوصل فيديو نسغا شمباركس فتوات تخاتتلتي قصيلنا نرخو فيديو خا ايرترا كم زفلت اوزي كلته اوارحات مس عبي زولا هاجرات صمدون ركباتن تفصم مهلاوا كلنا نفلط حق يو خلوكم يفوتو اوز حس ساعات دما امريكاون اتي زنبر أنا 10 عامات اجدا عليلا حدش زخونه سممع مس ايرترا تفطر مهلاوا كلنا نفلطو غداي خلوكم يفوتو از غداي زي اتوكيرو خا جورجو درار حدش تزخونو حسابات اندهاولو يركب استي اتم حسابات انتاي يمسلو نزبل كم سعب تخاتتيلنا نملس إيرترا أبت كبابي أون تاوت الوقت جبرت خليا نابنت أب السودان زلو كنتات ويونا أبي حجي انتاي كتحجزو تخلى بزوباو درجة كواسالكا نابي حجز سلزقودلو دي تا إثيوبيا تفرسلا سلازي أب سوماليا بلو أب إثيوبيا بلو أب دبوب السودان بلو أب السودان بلو أب كله تكرنا أفريقيا زلو سجم انتاي انت غير كايو كعريل كازغل داريلكا نوب اول حنت قبر كتعريه تخل نجر يلن اتكونتات ازيو زتبلاشو وسلو زخونه سلازي انتاي كغبرلو نيرترا محغاس تزحشي نيرتران تحغيسكا اتزحشك مسلكا زخل نجر اوي زلو نيرتران تحغيسكا اب سودان كتحغزا كتخليا اب اثيوبيا كتحغزا كتخليا اب قاي بحر كتحغزا كتخليا اب كالون سلازي مسيرترا مسرح effective يو cost effective واغاريو بخالو رايو مسيرترا مسرح اربع حنت كم زلو ينا نرزالنا እዚ ድማ እቶም ቀደም ክገብሩ ለዮም ኢላ ተኣምነሎም ዝነበረ ሃገራት ዓረብ ንባዕሎም ካብ ጾታ ይወፁ ስለዘሎ ዝፍጠር ዘሎ ጉዳይ ምዃኑን ምግንዛብ የደሊ ስለዚ አሜሪካ ኣብ ልዕሊ እተን ሃገራት ዓረብ ዘረባ እምነት ካብ ግዜ ናብ ግዜ እንቆልቆል ስለዘሎ እተን ሃገራት ዓረብ ንባዕለን ረድኤት ይደልያ ስለዘለዋ نعتاتن أمينكا قياز غل منجدي كم زي اللي نرزلنا يفتوا تخطتلتي ات فيديو نتخطتلكم يمثل مالتون جورج درار كم زحبرنا عند هردا خوينو يرترا اتا وسانيتن استراتيجيكاون هاجر مخانا عند حبرنا يركب مالتون كاملا قرن افريكا اتا زحشت هاجر يرترا مخانا عند حبرنا يركب مالتون اوزح الساعات عرب امريت اب كويت زل قلولاو مويتا خمزلا ون عند حبرنا يركب از غداي زدما ن عرب امريت تراي زي كونس ن ايثيوبيا يصلوا مخانون كحبر
كحبركم يفوتو مالتون ركب عرب إمريتن إثيوبيان بطبقن بحونة مسالن كم زخونة كلها انفولت قداي وكعا زي كحد حقيو او زح ساعات ما اتا بزح صلا زلو هاجر نتحتي تشقلقل مهلاوا كحبركم يفوتو إثيوبيا او زح ساعات نتحتي ترايمبر نلعلي كم زي تبل كحبركم وكعا كفلطكم يفوتو شمباركس فتوى تخاتتلتي اذا خبر انا استي نفس زوصل فيديو نسقر شمباركس فتوى تخاتتلتي قصيلنا نرخو فيديو خا ابومبر بايتونا كيدانا عمنا او زح ساعات بزعوا غزياو محدار ليتنال جنرال تادس ورده مس ستالين قبر سلاسي ابزارا ميديا حدش زخونه زته ويكع حساب ناي مكففال زعبا انداكايدو يركبو استي كم سأل تخاتتي لي نملس نوار ختمه مقله زخونه حونا جنرال تادس ورده دودابي خمستواو انا ون سميع له دودابي بسرع بقى دحري مغابي 30 بصبحيتو هواوي نيرو ما زنبره كان حد عمت كونترات عاوز يبقى له نسو بعلون دحر مغابي 30 خلتيهم توعالتي كساب تسمعميهم نحد عمت وين نشي تسورحي ويكا نخالي غزا حساب زينا وحلو ناي كلتيهم سمعنت كصبي نيرو ولعل كل انا تግራይ كدامس نيرو تግራይ ስለዝኾነ ناي تግራይ تحلقن ناي تግራይ ተገራላይን ትግራዋይን ስለዝኾነ ቅድመ ናይ ብልጽግናስ ናይ ትግራይ ወቅዒት ልቢ ከዳምስ ዝግቦ ነይሩ ግን ንሕና ሽምነጥ ዘለና ይመስሎም ነይሩ ንጌታቸው ውን ገና ውዚና ሃሎስ ተራ ናይ ሽምጥፋ ገለ ዝመስሎ ነይሩ ሰብ ወላቶም ሰለስተ ጀነራላት ንኩዕሽ ገብረውን ናቶም ንክንደፍ ዝደሊ ንደል ዘለና ይመስሎ ይኸውን ሰብ بتكبر أبي لو يريهم الله نجيتا شوي أبي نيروم تايب يريهم نايت هذا سون كريس واحد سب بكان أنت نقيز حادثة تقرأي نحر زي كوينو أوش تقرأي كوينو سليم باندان تكوينو أنت نقيزو نهزو خاطبل حاوكا أيو أكل كاي صونت كاي منك تقبريت خير ناي بدن بكاخت كاله سلك كلونا هزو سلز قدم كاول كسم مالك تقرأي لعلو الكسب لعلو زخانة ودابس لزخانة كندي ولدو واقع سلازخفله سلتصور ما يقدرون ينهزمنا خلنا نتعاون زي كردو والله سمعتنا عادة يفتوا تخطتلتي ات فيديو انا تخطتلكم يمثل نيرو مالته وين ابو امبر بايتونا كيدانا امانه اوزح الساعات بزعوا غداي غزياو محدار ليتنال جنرال تادس ورده زلعلهم نططات كلاتهم تخكليوم كلكم يفوتو مالته وين اتوم ناي قدمحي كاب تግራይ كديعم ناب ايد منغست بلصقنا زاتو جنرالات يخونو غزياو محدارات تግራይ كاب تግራይ كوصتلو زرعيوم اكشنات اوزح الساعات غزياو محدار تግራይ يدغمو مهلاوم حبركم ميفوتو مسؤ اتحايزوم كعا ازوم سم ميدياتات غزياو محدار ليتنال جنرال تادس ورده لأخ منغست بلصقنا مخانو بقلصي اند حبرونا يركو او قربا غزي خعا غزياو محدار ليتنال جنرال تادس ورده اسوب منغست بلصقنا بقلصي كم زخون وي كعا يفاوي غيرو نا اديس ابا خم زخده اند حبرونا يركو از غداي زون زي ترفيو قدم حي انبعل وعش غبره غزياو محدار غيتاچو ردا كخدعتلو تزاريبنا نيرنا نساتهم كعا بتغبار ريخمم اوزح الساعات دما غزياو محدار ليتنال جنرال تادس ورده كخدعنا إلناكم لنا مخدع دما ايترفون اندابله كيدان امنه مس ستالين قبر سلاسي اوز غورو صانيحيت اند حبرنا يركب استي اوز غداي زي حساب وي كعريتو تحليكم ابوتاكم من تقومط لي بتحتنا يلاو شمباركس فتوا تخاتتلتي از خبر انا استي نفزوص الفيديو نسغا شمباركس فتوا تخاتتلتي قصيلنا نرغو فيديو خا اول سعر بزلو معلت زي صمدو 36 على فيسبوك بيجو بمنقد صحف كم زرغحا كحبركم ميفوتو او صمدو 36 زلو صحفات وي كع زلو حبريتات بزرزر كم بقولكمي خاتتلني اول سعيد صمدو 36 نو مور وار كوينات يلن بزعا دبلوماسي ارتران امريكان مچم صنصنتا سمعكم اللهم اتي عوتا غنا قدم اسمعكم نيره دحرزي كله قدلي هاجري ابري امان باركينج ام مغبار ايا يفتوا تخاتتلتي اول سعيد كم تزلنا زلو اندحر لا خوينو اوزح الساعات ارترا مس امريكا زفطرتو صمدو اب صاف كم زصح يزحبرنا زلو اوز غداي زي زلكم حساب دما ابوتاكم انت تقومطلي بتحتنا يلاو اول سعيد فليتكم دو علت 10 شعات ور 4 25 عامه مرت قدامي وفر صمدو جميرنا علت 10 شعات ور 4 26 دما قدامي عامتنا اب هاجر كوارتوم صمبيلنا ابالاتن دغفتن صمدو انقعنا مبل 1 عامت غعزو صمدو ابصحنا يفتو تخاتتلتي اوزح الساعات صمدو كاب جمر استات 1 عامت كم زغبره اول سعيد بمنقد صحفو اند حبرنا يركب مالتون صمدو علت 10 شعات ور 4 2025 تجميرو كلنا انفلطو غدايو اوزح الساعات دما صمدو كاب جمر استا
ኣስታት ሓደ ዓመት ከም ዘቆፀረ ኣወል ስዒድ እንዳሓበረና ይርከብ እዚ ጉዳይ እዚ ድማ ንኩላና ዝሕጉስ ብስራት እዩ ኩለኩም ይፈቱ ኣብ ዶብ ትግራይን ኤርትራን ናይ ሰላም ኣየር መንፋስ ካብ ዝጅመር ኣስታት ሓደ ዓመት ከም ዝገበረ ኣወል ስዒድ በዝሎም ዕለት እዚ እንዳሓበረና ይርከብ ካብዝን ለዓሊ ሓበሬታ ወይ ከዓ ዝሕጉስ ብስራት ኣሎ እንድሕር ዳኣ ትብሉ ኮይንኩም ንስኻትኩም ኣይጥዕያትን ኣብዚ ሰዓት ዝሕብረኩም ዘለኹ ሓበሬታ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዝርከብ ዶባት ናይ ሰላም ኣየር መንፋስ ካብ ዝጅመር ኣስታት ሓደ ዓመት ገይሩ እንዳወልኩ ዝሕብረኩም ዘለኹ እዚ ሓበሬታ እዚ ድማ ንኩላኹም ደገፍቲ ጽምዶ ብወገን ትግራይን ኤርትራን ዘለኹም ክሕጉሰኩም ኢለ ይሓስብ ብወገን መንግስቲ ብልጽግና ዘለኹም ከዓ እቲ ዓብይ መርዲ እዩ ኩለኩም ይፈቱ ኢትዮጵያ ካብ ዕቁብ ቆልዑ ብልጽግና ሓራ ወፂኣ ህዝቢ ትግራይ ሰላሙ ረኺቡ ገምጋም ንኽንገብረሉ ዝቕፅል ጽምዶ ኣብ ሃገረ ኣሜሪካ ምስ መንግስቲ ኣሜሪካ ነብዕሎ ንኸውን ብምባል ኣወል ስዒድ በዝሎም ዕለት እዚ ዝሕጉስ ብስራት ብወገን ኤርትራ እንዳስምዐና ይርከብ እዚ ጉዳይ እዚ ንደገፍቲ ብልጽግና ወይ ከዓ ንዕሱባት ደገፍቲ ብልጽግና እቲ ዓብይ መርዲ እዩ ኩለኩም ይፈቱ እቲ ብወገን ትግራይን ኤርትራን ዘሎ ህዝቢ ከዓ ወይ ከዓ እቲ ብወገን ኤርትራን ትግራይን ዘሎ ደላይ ሰላም ህዝቢ ከዓ እቲ ብጣዕሚ ዝሕጉስ ብስራት እዩ ኩለኩም ይፈቱ ማለት እውን ኣብዚ ሰዓት ኤርትራ ምስ ዕብይ ዝበላ ሃገራት ጽምዶን ርክባትን ትፍጽም ምህላዋ እንዳረኣናያ ንርከብ እዚ ጉዳይ እዚ ድማ ብወገን ኤርትራ እቲ ቀንዲ እቲ ካልኣይ ድማ ብወገን ትግራይ እቲ ብጣዕሚ ዝሕጉስ ብስራት ኮይኑ ተረኺቡ እኒሄ ኩለኩም ይፈቱ ሽምባርከስ ፍትዋት ተኸታተልቲ እዚ ካብርዓና እስቲ ናፍቲ ዝቕፅል ቪድዮ ንስገር ቀፂልና ንርኾ ቪድዮ ከዓ ኣብዚ ሰዓት ብኣባላት ፀጥታ ወይ ከዓ ብኣባላት ሰራዊት ትግራይ ብርሃነ ልፍዓተይ ተተሓይዙ ከም ዝተኣሰረ እንዳተሓበረ ይርከብ ከም ዝፍለጥ ብርሃነ ልፍዓተይ ንኣስታት ዝተወርሒ ተኣሲሩ ከም ዝወፀ ኩላህና እንፈልጦ ጉዳይ እዩ ኩለኩም ይፈቱ ኣብዚ ሰዓት ድማ ዳግማይ ናብ እስር ቤት ከም ዝኣተወ ሓደ ሓበሬታታት እንዳሓበሩና ይርከቡ እዚ ሓበሬታ እዚ ድማ ፍጹም ሓቂ ምዃኑ እውን ክሕብረኩም ይፈቱ እስቲ ከም ሰዕብ ተኸታቲልና ንመለስ ክቡራት ተኸታተልቲ ናብቲ ካልኣይ ንሪኦ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰገር ብቐጥታ ምስ ክልል ትግራይ ዝተተሓዘ ኮይኑ ብወገን ክልል ትግራይ ብምዃን ነቲ ዝካየድ ዝነበረ ጽምዶን ርክባትን ዝመርሖን ዘማእዝኖን ዝነበረ ልፍዓተይ ተስፋ ካብ ማእሰርቲ ኣብዚ ዝሓለፈ መዓልትታት ከም ዝወፀ ካብ ክልል ትግራይ ዜናን ሓበሬታን ወፂኡ ነይሩ ልፍዓተይ ተስፋ ካብ ማእሰርቲ ድሕሪ ምውፅኡ ኣብ ዝተፈላለየ መራኸቢታት ምምፃእ ነቲ ሕወሓትን ኣካላት ፀጥታን ሰራዊትን ትግራይ ወሲዶሞ ዝርከብ ዘሎ ውሳነታት ክነቅፍን ኣብ ሓደጋታት ዝእትዩ ክብል ዝተፈላለየ ርእቶታት ክህብ ፀኒሐን ኣለዎን ትማላማሲኡ ኣካላት ፀጥታን ሰራዊትን ትግራይ ነዚ ውልቀ ሰብ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተዎ ካብ ክልል ትግራይ ሓበሬታታት እናወፅእ ይርከብ ኣሎ ኣብ ውሽጢ መሬት ክልል ትግራይ ብምዃን ናይ ስርዓት ብልጽግና ተልእኮ ተሰኪሞም ነቲ ሕወሓት ከምኡውን ሰራዊት ትግራይ ኣካላት ፀጥታ ትግራይ ዘካይድዎ ምንቅስቃስ ኣብ ሓደጋታት ዘውድቑ ብዙሓት ተጋሩ ኣለዉ ነዞም ተጋሩ እዚኦም ዝምልከት ፈትለወርቂ ገብረ እግዚኣብሔር ሓደ መልእኽቲ ይሓሊፋ ትርከብ ኣላ እዛ ቪድዮ እናባኹም ከብላ ካብ ሕዝኒ ድሕሪት ናይ ትግራይ ህዝቢ ሓድነት ዘርግ እሞ ውሽጢ ናብ ትግራይ ኮይኑ ዕድለ ይንህቦን ዜሮ ቶለራንስ ወሲንና ኢና ኣኺሉ መንግስቲ ወሲኑ እዩ ሰራዊት ወሲኑ ከም ድላይካ ህዝብና ንባዕሉ ክዋዳእ እናላዓልካ ነፃነት ሚድያ ይበሃል ክቡራት ተኸታተልቲ ከምዚ ኣብዚ ቪድዮ ክንከታተሎን ክንዕዘቦን ዝፀናዕና ፈትለወርቅ ገብረ እግዚኣብሔር ኣብ ክልል ትግራይ ብምዃን ናጽነት ፕሬስ እናበልካ ንህዝቢ ትግራይ ንምምቕቓል ዝግበር ምንቅስቓስ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ከም ዘይፃወርዎ መልእኽትታት ድሕሪ ምሕላፍያ ንልፍዓተይ ተስፋ ኣብ ትሕቲ ቀይዳት እዩ ዝርከብ ዘሎ እዚ ሰብ ብዝሰኣነ ሰብ ዝፍለጥ ሰብ ኣብ መራኸቢታት ምምፃእ ብዝህቦም ኣካታዕ ዝኾነ ርእቶታትን መደረታትን ዝፍለጥ እዩ ኣካላት ፀጥታን ሰራዊትን ትግራይ ኣብ ልዕሊ ውሳነታት ወሲዶም ይርከቡ ኣለዉ እቲ ዝስዕብ ስጉምትን ውሳነታትን እንታይ ክመስል እዩ ክንከታተሎን ክንዕዘቦን ኢና ኣብ ክልል ትግራይ ዘሎ ፖለቲካዊ ኩነታትን ሃዋህው ናብቲ ኣፋፍ መድረኽ ተሰጋጊሩ ይርከብ ኣሎ ሕወሓት ነታደሰ ወረደ ካብ ሎም ሶኒ ጀሚሩ ካብ ስልጣኑን ካብ ቤት ፅሕፈትን ንምላይ ምንቅስቃሳት ክጅምር ምዃኑ ኣብዚ ዝሓለፈ 2 መዓልታት ምስ ህዝቢ ኣብ ዝገበሮ ርክባት ብዕሊ ኣፍሊጡ ነይሩ እዩ ሕወሓትን ታደሰ ወረደን ዘካይድዎ ግጥማት እንታይ ክመስል እዩ መሬት ክልል ትግራይን ከተማ መቐለን ምላሽኩም ናዮም ያፍተዋት ተኸታተልቲ እቲ ቪድዮ ነተኸታተልኩም ይመስል ነይሩ ማለት እውን ብርሃነ ልፍዓተይ ኣብዚ ሕዚ ሰዓት ካብ እስር ቤት ምስ ወፀ ብዛዕባ ትግራይ ወይ ከዓ ብዛዕባ ህልው ኩነታት ትግራይ ዝዛረቡም ዘለዉ ዘረባታት ናብ እስር ከም ዘብቅዖ እንዳሓበሩና ይርከቡ መንጀሪኖ እውን ኣብ ዝሓለፈ ዘውፅኦቶ መግለፂ ንትግራይ ብኣፎም ዝሕምሱ ሰባት እንድሕር ዳኣ ሃልዮም ምንም ዓይነት ዕድል ወይ ከዓ መጠንቀቕታ ከም ዘይንህብ ኢላ ዘውፅኦቶ መግለፂ እንዳሓበረት ፀኒሓ ኣብዚ ጉዳይ እዚ ድማ እዚ ሓበሬታ እዚ ወይ ከዓ እዚ ተሪር መግለፂ መንጀሪኖ ተግባር
ተግባራዊ ይኸውን ምህላው ኩላህና እንደራእናዮ ንርከብ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ካዕሪት ተሃሊኩም ኣቦታ ኮመንት ኣሙጥለይ ሽምባርከስ ፍትዋት ተኸታተልቲ ናይ ልማዓንቲ ቪዲዮና ነዘስካ ሓዝ ተኸታተልኩማ ትመስል ነራ ብኻሊ ብለጽል ቪድዮ ዝተዓነጋነ በብዘለኹም ይመችኹም ሰላም ኩንለይ ሰሰናዩ